شهنگو مخیبو من اینجا امرام چونکی مرا حرمتلی دانیل کافمان نه حرمتلی حبیب برجان تکلیف سختی که بیام یکم از اون جوریمو دوستا گفت کویم مدام چه سر افتاره که یادم میاره و استا وینود چو فرم گفتیم گا چو فرم گفتیم گا مقصد شیستی یکم ایزونه درین اثر بیافتند مقصدش هم باره یکم ما گفت میسخو مستانای ان عائله ما چتام جامعه غبز استیگا خورده برده شو چو بیریگا صنعت شو پشه شو چو بیریگا چو پالتر حکم داد که چو خناز استاد که هرچی بیر ای فرماواز چنقدر دست مداری امبارگاف میگویم که ای نوستیم برای یا خیر بو از نوستیم ما آذر 1943 سال ادیکابیر عقبه از دای برام ایمو همیشه عقبه گفترانیم اما اصلنده عقبه نیست نمانی جیگر گفتنود کراسنایا سلابادا از اون روسیه دا چه داره مرا آذربایجان گفتن برد قرمزی قصبه ای لب یا این بو گفتره که معجزه کی اعرای زنی چندان کنتا شهرهای آذربایجان تک تکلای کمیکی نم ورسینی کراسنی سلابادا آنبارا کنتاشو آنبارا شهرشو هم نمای آذربایجانی بو اما نمانو جیگه مزده بیرم و گفتن کراسنی سلابادا او دوره بربونده که ای پاسیولوک ای جیگه مزده بیرم را همه جیگه شناختن برود ابا کورش ادوره جیگه شناختن برود اشنیرای مگیرا وقتای پارچا از ریولوسیه پیشا ای جیگه رو گفتیم برود بالا یروشالیملا بالا یروشالیملا اشماده تصرف داره چکله یروشالیملا ای کراسنی سلابادا این بو گفتره که دا 12 کلا نیمازا دنیشن که خونه جامعه زستیان نیمازا لب کلا نیمازایی از قرمز کرپیچ کنده آماری اما فکر ساختین شد که اگر 14 نیماز بستگاه ایوتیه چند اونجا جور همه جور که اونجا استیگ همه جور بری اما جامعه خونهاش اونجا کلا خونه نبود جامعه ابلا خونه لاز استاد خونه‌های ان کمیکی از مالات قچ بری کرپیچورا اما اغلب گردن برد مالات برورا از کرپیچوی مالادی okundن برد bu noşuş bunay havunina bu bunay en isaatna khuna bunay en logina bu bunay en şifirina bu bunay khok bu eseran bara perdo و نام برد پردو از زوم اثر پردوها سپخ و نام برود درازه سپخها اثر سپخها شو نام برود خاک خونه دمالی خارش خاکی بو باراش خاکی بو بونش خاکی بو یا واروش مانکی دمالی انبار خونه مارم بو واروش دی بیرم بو فتمرد کی ادا دوغ مارا خلاق رفتم بو بودیان نارم بو جام نارم بو که دست بون واروش مارا واروش و چمبر جامعه کسب زیستم بو گویم که آشیار دمید دو بو گش کم دو بو این بو گفتره که از ده یکی اگر ادست خوب صنعت بریگه خوب پشه بریگه او خونه اونو بابته بری اما هم بردکی جامعه دخملها زیستی اصلا ان مثلا که صنعت پشه شد او جگه مزده بره ما گویم که یا زواد بو یا فابریک بو هیچ نبو تو که بو خالینچه تن برود خالینچه هایش متنستند که خالینچه های آذربایجانی بعضی جامعات وقتاً بیچین برن کی بیچین اونی که وقت تخیل
تخیل بیاد چونید برو بیچین گفتم برد وقت بیچین برین که رفتن بر تای شهرگاه جیگاه بیچین ساختن برد جیگه ان ماش خشته و جی و صاحبانو بیچینایش رو تخیل دارم و تخیل آوردن برد خوردن برد وقت میوه چیره برین که جامعت مثلا سیبی میوه چیرن بو اولوز وشی برشو پیشش بود اثر بیفتند که ای صنعت ای پشوار و جامعت نستن بو بابا طولانش بیره اریانو جامعت را هفتم که یا آلوار ساخو آلوار چکوفی وستر رو فروخته پس بشوی اونو جیگه انبارا کنتو بو کمی که اعره داغا سر داغا جامعت اونو دمالی دینشوی دین اسلام سیستم برد کنچیا ورا اری عرسی اری شوری یه بلوشه گرک برنکی یا شل گرک برنکی یه چیز رخنه گرک برنکی همه وقتشتن با مام با اونجا دمده عریان جورو یانو قرمزی قصبه انکراس اسلابادا ادمیه دو بکی این بوفته که جیگه اون چهار تانستان برود ای جامعت فروختن برود یا لقانون اری خورده برده شیک تو کبیک موندن بو و جامعتش از کنتا مانبا مطلب ناش جیگه مرام بو تاکشتا از اینی کارا من میتونم گفتم که پولنوس میتونم گفتم که اونقدر جیگه نبود که کار ساخته اری کار ساخته اری لقانون خورده رح پلافته لب هم بر چتیم بو اشینی رای مرواز اولا خالقان جورا ادوش خشته چنته و نارد یکسا اقدن انکسا مثلا درزا قیوق کراسکا راز لیچو نارد کنت بکند گشتد فروختد که یه دو کبی کازان سخود کاریش دبیره عریان نوال چو کلا تاجیروش دبیری سه چوری کمی که رفتد بغداد استانبول بی‌تابیر ایران رفتند آورده تیشم فروختند اما از دنیا لب کم دبیری انباردaki جامعت صناعتش نبیری بعض انباردمی‌ها وقتا عائلی من مال داشتن برود کریم کن بریگه گوسپند کچی ناخر ورا فلسطین برود صباح منده طرفای نیکره و جیگه بو اریان مال اری کی سازا خورد شنگو مورخونه آوردن برود تک تو کدومیا مثلا شیر اونم گوار رو بردن برود اری فروختن برود ولی مثلا ان خونه‌اش جزستاش گفتورو مثلا صنعتاش گفتورو مثلا خورده برده این جیگر خونه گوی مثلا امروز کلا تو کوی ساعت امریکاش امسکویش با کو سوپرمارکت و چی او وقتا ما عائله برما او جیگر قرمزی قصبه این گفتره که دوست تو کلا بو او تو کو امبارچال است بر پروداکتورا چیز حکومت آذربایجان و اونجا مثلا بخش ساختن به شهرها جیگا جماعت اونجا استاران بو گوشت کمی که امروز مثلا خدا کمک همه جیگا بلنده جماعت نیتانس رفته روز به گوشت استاره گوشت بوا بساخت ایلی میاسی ادمی یا مال کشته گوب کشته او را فروخته بوا به گوشت سخت بوا بو جامعت نستان بو ورده پولن گوشت رسونده اگر هفته با گوشت مستاگه هریش باتی 1 کیلو نیم 2 کیلو سرکفلت و کلا این حساب برم بو کلا کار حساب برم بو انباردaki جامعت چی پخلیو خوردم بو چی کارتشکایو خوردم بو ای عرم ان هفته ها مثلا چی آردم بار خوردم برود من یادم مره که چند قدر جامعت چی آرد خوردم بگه خنگال گفتند ساعت ایمو ازونیم اینقدر گفتنیم اینقدر چی بو ازورد خمیس ساختم برود ولگلا شندم برود تیره چرواز منجور تورا مثلا چرکنجلا اینقدر برم بو گینه برم بو ازورد خشلی ساختم برود ازورد پتروک ساختم برود چای آردی لپنبار خوردم برود نون کمی که من عیل بهم وقتا نون اتکونونی امرام بو آرزیه بالا اتکلا بو اگر رفته وقت نون نیوستاریگه وجا روز دیاز تکون نون نیتانستی استاره اریون هم باردمیا استارات سبیرم بکی
از شورمه رو خونه سخودنونه اما حلوهای ان بعض دمیت تنو دو بو تنو کاک یک چول خونه ای از قوچ بیری از اینا دورای نو دمالی کاکیم تا برازم قوچ بیری از ارممانی از گولیگه از کرپیچیگه قدانو تنو آتشم نام برود نون ساختن برد دورای تنو قصیم برود یا خب دعملی نونا بیرون بو هفته با نون برجندمت خوردن برد از کی ما رو مامکه من نه مثلا که ام برای وقتا رفتم برتای قراق لیکرای سرتوی سبزه چیم برود سبزه بیرون بو پلپله کامی که نو من سبزه دم فتای پلپله بعدا بیرون بو های ساعت ما نشتم گرم یکی کیمیا و چند جور سبزه ها بو و سبزه ها رو اردم برد شدم برود از ساختم برد ترا اگر دانو دکوندم برد الو خشک الو بیرون بو الو دور ارمانی میوه ترش میوه و الو خش ساختن کی وارش بیرون بو تزی مستوشته چند قدوایس کتره اگر دانو ترا الوش دکوندم برود وش بیرون نخاروش تمالی نخارشای ان خمیر افتور مشمو کمی که اینقدر گینه خشیل مثلا پتروک از تلاش بیرم با نخارش پخلای بیرم با وقت میوه بیرم با سیبی امبرونی بعلینی الو بعلینی شینه بعلی گفتم برتو الو بعلی ترش بیره قیسینی مشموشش قیسی رو خونه ما مشموش بالالا بیره یکی قنقلان مشموشو تلح بیره بعد شفتالونی امبورا چند جور امبور ایر ممده عائلی عقبه چند جور امبورا سیبا بیرم باید دیماش دعمانو میوه العیم دامندی اینجیگه ما رفتن ما تو کادنشین امبورا را چند جور امبورای اما او امبورا کمی که ایمو عقبه عائلی خوردیم امبورا عباسبگی نو من امبورا بو عباسبگی نار ارمودی بعد چند جور امبورا دعم نابه چی بکی مخوردی بعد انگشتش عجمه گردی دعم امبورا بو از اون امبورا ما با جهت گویم که نه امریکش نیستی نه حسات رفتی که با جهت عقبش از اون امبورا استی سیبا چند جور سیبا بیرم بو سیبا بو شفران بعد چند جور سیناب چند جوریه با ارمموندی ببینمو نشته جیگه دوست چل دانه سورتن سیبا شمرد چند قدر اون جیگه رازنی سیبا بیرم بو میوه وقت میوه جعمت میوه خوردم بو اخی خوب خراب شد دلمش ساختم بو کفلتو کسی بفتره آشکالا تأخیر ایکش نز خوندم بو وقتای ما وقت ما خوندم ما وقتا کراسن سلابادا اساساً زون ان آذربایجانی باشکالا نه زون ان روسیش بو ایشم فکر دوند که ما روسیه دم فتره روسیه تا روسیه تنشد روسکی اشکاله روسیش بو اما اشکاله آذربایجانی تا دیمین کلاس بو تو استو اگر آذربایجانی رفته گه میتونستی تا دیمین خونده اما زون روسیه اشکاله ما رفته گه میست تحفتمن کلاسلا باشکالا زن بغدا ده خونده نسبیران بو بیست رفته خشتن قلا خونده قلا دمالی نیکره بو ای طرفتین برود کراسن سلابادا اونجا جورز استانبول اینجا نیکره بو از کرپی میگراشتن کی گونه‌ای سرما قلا بو قلا آذربایجان لوز استانبول این بو گفته کی تک توچنی او نیکره ای طرف جورا почти 91% جورز استانبول او طرفیگه استانبول آذربایجانلی‌ها 91% آذربایجانی استانبول این بگفته 100% دمالی اریا شکل روسیه تأخیر خونده تو میست رفته اقلا خونده نو داجی شکل مسلمانی راش تأخیر کشنس خوندم بو هکی امام با عائله 14 ساله 15 ساله برم بو کفلتوشو محتاج بو که لقانون قزن ساخی دخترها
رشتم به تخونه که دیزو شوهر مخواهیتوشه را که اما کوکو که رفتم برود سمغایت اباکو که یه رحنون بیافود صنعت خونود یه زواد کار بفود که یه لغنون خورد چونکه امکان اندولانشی نبود اونقدر دمالی استانش کالش گفتم کتابخانه بو اما امروز ادر ما از یادمی تاج پامویمو ارم من حرمت لحبیب از پرسیره بویا با کالومبیا یونیورسیتی از جامعه شمو کمی پایتا پیسات لای انینا شناختنی نموشرا کاکوی پایت کاکوی پیسات جامعه وقتاً پایتاً پیسات البو جامعه بسیاری خیریخ چطور میل قانون خروجا چطور خشتر رهبرگا اتن خشتر چوکنگا بخال انو کورکشن بو وقتا اما دوز یک کتابخانه بو کتابخانه چه کتاب بوده بو کتابا کامیکی سویتسکی ولاست اختیار داری پوشکین سمت دروغون او کارو چی گواره او کتابا کامیک حکومت اختیار داری تو وستنی کتابا که خوندم بیشتر خوندم ای جامعه اگر یا مشغولیت بگیریم مرد خیلاقی ها زنگ لغنی ماز رفتم برود اخونه مدامیا سدور دابو تیرو دابو انم مدامیا انم اخونه نبود که خونه نا یا ریلیگیوزنی کتاب ندابو تاکشتو کتابشو خونده بدش هم تیرو بو سدور بو مالیتوا بو رفتجیش نیماز بو ودیا سرخشتر ازو کارگاه دار نستان برد. آی نبلیم پایتی آی پیساتیلو کار سرش دار نستان برد. ما ساعت استونن عائله گفتم اگر استونه مدوگو گفتم گه ما آزار 950 سال حالا 7 سال تمام نبیبرم. آشکالا رفتم بردت مرا آشکالا ما نستان خدا ما احمد چتم دشنگم مگم ما زون آذربایجانی آشکالا نسافتنم مدام زون روسی آشکالا روسی رفته من نستان مگو فلچی گفتم که امبارکارا دومی نستا ساعت ایرورده از اون روسی خوندم 7 سال اکراس نسلابادا بعد رفت مقاله مش مفتی بر مقاله اونجا آشکالا خوندم بو آذربایجانلیا خوندم بو یارمنی دابو خوندم بو ورسا اونجا خوندم 3 سالگه 8 9 دایمین کلاس وارستم او وقت آخره ما زمانه اشکال ده کلاس بو اینجا امریکا 12 سال خوندند اما اونجا 10 کلاس بو اشکالا وارستن کی رفتم اباکو دمالی اگر ما 50 سال اشکالا رفتم گه 60 سال اشکالا وارستم از 60 سال بعد ما ها اباکو زیستم این بوفتره کی 3 سال تا 1989 سال 1989 سال خدا چی ساخت که جامعت امبارتاکی جامعت سگرد و در رفته از خوریا میشه و گردم کفلت مرا امریکا آدم از ما وزیسته ای دوستا گفتن اما یکم آدم ساعت عرا داره بعدا یه دو فگنش مگویم یکم сейчас я немножко переревизил.